بہرحال خیر، ساݙا انہیں دے کولوں ایہو آخری سال ہے۔ اساں ہی اپݨے دل نال کیتی عہد پئے ہیں، بس لاوݨا ایہو آخری سال ہے۔ اینڈ کرݨے، بھکھ کنے مرݨے، جیندا رہݨے، اوکھا تھیوݨے، سوکھا تھیوݨے، رہݨا اپݨے ملک اچ ہے۔ انہیں دے ملک کوں مستقل چھوڑ ݙیوݨے۔ توں کتھوں کنے پیسے آندے ہن؟ یعنی ساݙے کولوں 17 ریال دی ہستی وی ساکوں 100 ریال جتنا ہی نہیں سمجھیندے اے لوگ۔ السلام علیکم۔ ڳالھ اے تھی ہے، میں جمعے دا ݙینہوار ہے، ویسے تو میں سمجھی پیا ہمی کم کائے نہیں اڄ، مگر کیونکہ گھر دے ڈرائیور دا کوئی ٹائم ٹیبل کوئی نہیں، کہیں ویلے وی کم آ سڳدے گھر دے ڈرائیور کیتے، کیونکہ ݙینہوار جمعے دا ہے، روڈ تے ٹریفک بالکل کائے نہیں، ݙیہدے پئے ہو۔ جمعہ ہے، چھٹی ہے، ہک اتنی گرمی ہے، اتنی گرمی ہے اڄ دے ݙینہہ، صورتحال نہ پچھو۔ تقریباً 48 تے ہے ٹمپریچر یا 49 تے ہے، ایویں ہوسی۔ اے گاݙی یقین منو میں فل اے سی چلائی پیاں گاݙی دا، اتنا گرمی ہے بس پچھو نہ۔ ویسے وی انہیں ایویں حساب تک اتھاں، کیونکہ ایندا ایہو تھیا پئے، اے ایویں گرم ہے نا، صورتحال نہ پچھو۔ ہݨ ڄلدے پئے صیدلیہ، صیدلیہ اتھاں آہدن وے میڈیکل سٹور کوں۔ میڈیکل سٹور وچوں کوئی دوائی شوائی گھنڑے، پتہ نہیں کیا گھنڑے، تصویراں بھیجی پئی ہے۔ ہے تے دوائی، ویسے گھنوا ݙے۔ میں کہ چلو میں آندا پیاں، گھنوا ݙینا۔ میݙے جیب وچ ودے 100 ریال۔ اے گھندے ہیں 100 ریال دا، 100 ریال کنے اگر اندر تلے تلے تے گھن گھنسوں، ولا بقایا اونکوں چا ݙیسوں، 100 ریال اوں کنے چھپ گھنسوں۔ کیونکہ ہک دفعہ اگر اوندے گھر ونڄوں، ولا اتھوں کنے ول آؤں، اتھاں صیدلیہ، ڈبل تھݙا تھی ویسی۔ ہکو تھݙا کھاؤں، گرمی ہے، جیویں پھروں نہ ودے، ہکی نکے گھنوا ݙیندے ہیں۔ کیا خیال ہے تہاݙا؟ ایویں ٹھیک نہیں؟ میݙا وی ایویں خیال ہے جو ایویں کروں ٹھیک ہے، بہتر ہے ایویں۔ کیونکہ اتھاں پل ہے، اڳوں ہی پل دے تلے ݙوپہریں دا روز ناکا ہوندے، اڄ کائے نہیں۔ بہرحال حج دا سیزن ہے، مکہ تے ویسے اڄ کل سختی دے وچ، سختی ہے مکے دے وچ، کیونکہ اتھاں لوگ بغیر تصریح دے، بغیر پرمٹ دے حج کرݨ دی کوشش کریندے پن، سختی ویسے کیتی پن بغیر پرمٹ والے کنے، یعنی پرمٹ دا پوچھ گچھ ڈھیر تھیندا پیا۔ جنہاں دے کولوں پرمیشن ہے، بس اوہے حج تے آ سڳدے ہن۔ ویسے اصولاً ایں اشارے، اشارہ ریڈ ہے، بند ہے، اشارے تے رائٹ پھرݨ the permission ہے پیا ساکوں، رائٹ اساں پھر سڳدے ہیں اشارے دے اتوں۔ اتھاں ولا کیمرے دا وی خطرہ ہے، کیمرے ہن، خطرہ کیا لڳے پئن، لیکن اساں رائٹ مڑݨے کیونکہ میں تلے کریندا پیا کیمرہ، پیچھے چاہیے نہیں مڑݨے تو وانجا میں ولا سدھا کیتے کیونکہ میں او کراس کیتے ایہو کیمرہ ایݙو ہی لڳا پیا اتوں سر تے۔ بہرحال میں تاں ایویں ڈیٹیکٹ نہیں کریندے، او کیمرہ اوندا ریکارڈ کریندا کھڑے، اشارے دے اُتے کوئی غلطی شلطی اوں چیز کوں ڈیٹیکٹ کریسی۔ ݙیکھو کیویں عکس آندا پیا جوان سامݨے کنے پٹھے پاسے۔ او انہاں دے ابے دا ملک ہے، ساݙے کوئی پیو دا ملک ہے، انہاں دی مرضی جیویں کرن۔ اے صیدلیہ ہی وے، صیدلیہ مطلب میڈیکل سٹور۔ ایہیں دے اُتے ݙیہدے ہیں، ایہو جیڑھی چیز ذمہ لائے سی، ایندا پچھدے ہیں کیا ذمہ لائے سی، کیا گھنڑے، ولا میں انداں تہاکوں ݙسیندا ہیں۔ پتہ نہیں کیا ہے وچ، کوئی ہیسی دوا شوا۔ لفٹ ہی تلے کھڑی ہے زیرو تے۔ اے آ ڳئے اساں لفٹ دے وچ، مریندے پئے 3 نمبر۔ 3 نمبر وچ، کیونکہ میرا باس دا گھر ہے، 3 نمبر وچ رہندے۔ ٹھیک ہے، ݙے پئے قرآن مجید چلدا پئے لفٹ وچ سفر دی دعا۔ ایکوں ݙیندے ہیں 17 ریال دا ملے، باقی گھنسوں ایکوں اے ݙے کے۔ سو میں جیڑھے ویلے اونکوں ݙے ݙتے نا، اوندا پارسل جیڑھی شے ہئی، 17 ریال دی آئی ہے، حیرانی نال ݙیہدی پئی۔ میں کہ گھن 17 ریال ݙے، بلکہ 100 چاتی پئی۔ میں کہ میکوں ݙے، تیکوں میں بقایا ݙینداں، بقایا تیکوں میں ݙینداں، چا اپݨا 100 ریال میکوں ݙے۔ اے آکھسی، توں کتھوں کنے پیسے آندے؟ یعنی ساݙے کولوں 17 ریال دی ہستی وی ساکوں 100 ریال جتنا ہی نہیں سمجھیندے اے لوگ۔ سمجھ ڳئے ہو میری ڳالھ؟ 100 ریال جتنا وی نہیں سمجھیندے۔ تیݙے کنے آکھسی کیݙو آئے پیسے؟ اینجھی سوال کرݨ پئے ڳئے۔ میں کہ میرے کنے کیݙو آئے؟ یعنی میرے کنے 100 ریال دے ایہو کائنی، میں کھڑا ہی خاطر ہاں، کیونکہ ایݙو کولر ہے، ذرا ٹھڈا پاݨی دا گھٹ پی گھنوں۔ اللہ اکبر۔ سیٹ بیلٹ مارݨ ضروری ہے اتھاں، کیونکہ سیٹ بیلٹ دے بغیر ایویں چا سمجھو، سیٹ بیلٹ نیوے ماری ٻیٹھے، 500 ریال دا سوٹا سر دے اتے کمبدا کھڑے، جیڑھے ویلے لڳے۔ کیونکہ روڈ تے اڳوں چڑھدے پئے، اے سامݨے مین روڈ ہے، سامݨے لائٹ جیڑھے ݙسدے پئے تہاکوں، ہک نہیں، مین روڈ ہے۔ تو میں تہاکوں ݙسݨا پیا میں، ساݙی اوقات یا ساݙی ویلیو اتھوں دے لوک 100 ریال جتنا ہی نہیں سمجھیندے۔ میں جو اوکوں ݙتے، آکھسی توں کیݙوں آندن پیسے؟ میں آکھیا 17 ریال دی مݙی ہے، 100 آکھسی، او میݙے ہتھ وچ آکھسی 100 ہے۔ میں آکھیا تیݙے کولوں 100 ہے تے اے گھن بقایا چینج، میں چئی وداں۔ میکوں پتہ ہئی تیݙے کولوں 100 ہے، کیونکہ توں پہلے جتی دفعہ میکوں ݙتن 100 کنے چھوٹا نوٹ کہیں وی ݙتا، ہمیشہ 100 والے ہی ݙیندی رہ ڳئی۔ چپ کر کے چاتے سی، آکھسی خلاص۔ بابا کاروبار کرو زندگی دے وچ، اپݨے ملک دے وچ زندگی گزارو، اپݨا نظام چلاؤ، اپݨا کم کرو، ورنہ اے لوک ساݙی اوقات 100 روپے جتنا ہی نہیں سمجھیندے۔ ولا نہیں آوݨا، آوݨے صرف اللہ دے گھر دے زیارت کیتے آوݨے، انہیں کنے کم دے خاطر نہیں آوݨا۔ انہیں کنے انسان دا ایک معیار ہوندے، ایک لیول ہوندے۔ ویسے وی ساکوں اے لوک حقیر سمجھیندے۔ اساں ہسے وی کھاتے دے حقیر ہسے، سچ پچھدے ہو، اساں ہسے وی حقیر۔ فجر میکوں آکھے سی، اڄ ڄلݨے طائف، کیونکہ میں تہاکوں ݙساواں طائف، یعنی میں تہاکوں اے حال طائف ونڄݨ دا کیوں ݙیندا پیاں، کیونکہ طائف کنے ولا مکہ دے وچ انٹر تھیوݨ اینجھے ݙیہاڑیں وچ ہک ٻہوں وݙا مسئلہ ہے۔ او اے ہے کیونکہ حج دا سیزن ہے، حج دے سیزن کوں جیڑھا مکے کنے ہک دفعہ خروج تھیندا پئے، ولا دخول نہیں تھیوݨ ݙیندے بغیر پرمٹ دے، بغیر کاغذ دے، بغیر پرمیشن دے۔ کیونکہ حج دے ݙیہاڑاں ہن، او آہدن حج او بندہ کرے جیندے کنے گورنمنٹ the permission ہووے، پرمٹ ہووے، اوندے ٹیکس فیساں پے تھئے پئے ہوون، فیساں بھری پئے ہووے، کوئی ول آ کے حج کر سڳدے، مکے دے وچ داخل تھی سڳدے، یا جیڑھا اوندا سپانسر ہے، کفیل ہے، اوندی پرمیشن the کاغذ، لیٹر ہووے جو میݙا اے اعمال ہے، میݙا بندہ ہے، لہذا اے ٻاہر آندا ویندا رہ ویندے، مکے دخول دی کوئی اجازت ہووے، یعنی خصوصی، او بندہ ولا انٹر مار سڳدے مکے دے وچ۔ میکوں فجر آکھے سی ڄلݨے طائف۔ میں آکھیا ٹھیک ہے میڈم، ٻئی ڳالھ کائے نہیں، ڄلدے پئے ہیں۔ لیکن اے ہے مصول توں ہوسیں گھاٹے وادھے دا، ہر قسم دے مخالفہ 10,000 ریال ہے۔ 10,000 ریال مخالفہ ہے وی، میں آکھیا اے وی تیݙے ذہن وچ ہووے پیا، جے ننے پیا ݙتا واپس کیتے نے وی، میں اتھائیں تیکوں لہا چھڑیساں یا پچھوں تے گھن ویساں، اڳوں تے نہ ہوسیں۔ کہیں متݨ آکھے کہ تلو والے رستے دی ݙو ݙو، میکوں پتہ ہی کائے نہیں، میں ولا ویساں ہی نہ۔ آکھے سی اوکے، توں اپݨا اقامہ میکوں آن ݙے، اقامے دے علاوہ توں اپݨا موبائل وی میکوں آن ݙے، میں تیݙے موبائل دے اتے پرمیشن آپ گھنساں۔ کیونکہ پرمیشن میݙا تے چلدا نہیں، لازم ہے میݙے کفیل the permission ہووے، سپانسر دا ہووے۔ تے او میݙا موبائل چاتے سی، اوندے وچ کیا کیتے سی؟ اوندے وچ کیتے سی اپارٹمنٹ عمرے دا، کہ کل کوں اساں مکے دے وچ عمرہ کرݨے۔ شام کوں آکھے سی ڄلسوں طائف، فجر کوں ولا ول جو اسوں کتھائیں جھلیسن وی سہی تفتیش تے، کنفرم ہے 100 فیصد جھلیسن۔ جے جھلن وی سہی توں اپݨا عمرے دا پرمٹ ݙکھلا ݙیویں، میں عمرہ کرݨ ویندا پیاں، میں آکھساں میں وی عمرہ کرݨ ویندی پیاں، یا میں آکھساں میݙا گھر اݙائیں، یا جیڑھا بہانہ آکھسی میݙا دخل کائے نہیں تیݙا۔ میں کہ چلو تیݙا اے کوڑ چلدے چلینے ہیں۔ اقامہ میݙا چاتے سی، میں ولا چیک جو کیتے، میݙے کولوں ݙو ترے میسج وی آئے کھڑے ہن MOI دے۔ MOI مطلب اتھوں دا مرور، حکومت، گورنمنٹ دے میسجاں ݙو ترے آئے کھڑے ہن کہ توں پرمٹ عمرے دا گھن گھدے۔ چلو میں کہ ویندی پئی ہس ونڄے۔ لیکن اے ڳالھ اے تھیندی اندھی فراڈ دے ایندے وچ، ایندے اے نہ ہووے پرمٹ، او ہک ٻی ڳالھ ہے، جے اے ہووے فراڈ the level آوے، اے مزید خطرناک ہے، ٹینشن والی شے۔ چلو میں کہ ہݨ کیا کروں، نوکری جو کریندے پئے ہیں، کم جو کریندے پئے ہیں، ہݨ جیویں آکھسن اساں تاں اوویں کرݨے۔ سو ہݨ میں جو ڳیاں سودے گھنوا ݙتے، میں اے چھوٹا موٹا صیدلیہ جو میڈیکل سٹور جو وندا پیا، میں میݙو فون مارے سی، آکھے سی طائف ونڄݨ کینسل۔ کیوں کینسل ہے؟ آکھے سی میݙا پتر بیمار ہے، اوندی طبیعت خراب ہے، طائف نہیں سے ڄلدے۔ او پتر دی ڳالھ نہیں، ڳالھ صرف اور صرف ٹینشن ایں شے دی آندی پئی ہے جو خطرہ ہے، بچ نہیں سے سڳدے۔ سو اے حال ہے انہاں لوکاں دا۔ آہدا میں بار بار تہاکوں آہدا اپݨے ملک، اپݨے گھر دے وچ کماؤ، اوندا وجہ نہ وجہ صرف اور صرف ایہو ہے جو اے لوک ساݙی ویلیو 17 ریال دا ہی نہیں سمجھیندے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔